حق ایں۔ چہ اے دنیا ءَ پہ آخرت ءَ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، اطولکن یدا، چہ شما ہر کسی دست کہ دراجتریں اولی مردم ہما کیت۔ منی ہمراہی ءَ گڑا چہ ہر کس ءَ پیسر ہما چہ شمئے رمب ءَ، البتہ چہ شما امہات المؤمنین ءِ ٹولی ءَ اولی مردم کہ کیت انت و چہ اے دنیا ءَ پہ منی ہمراہی ءَ ہمائیں کہ دستی دراجتریں۔ فرمان کن بی بی، فأخذوا قصبة يذرعونها۔ آیاں گپت یک لٹے دارے چیزے وتی دستانش کچ و ماپ کو۔ و عجیب خبرے ات، فكانت سودة أطولهن يدا۔ حضرت سودہ بنت زمعہ رضی اللہ عنہا ام المؤمنین، آئی دست چہ دریناں دراجتر۔ شام بس مزانت کو۔ سبحان اللہ۔ فعلمنا بعد أنما كان طول يدها الصدقة۔ ما رندا پدا اے خبر زانت کہ در اصل اطولکن یدا معنی کسی کہ پہ اللہ راہ خرچ کنگا دست ہمیشہ دراج انت۔ آ کہ چہ ہر کس گیشتر صدقہ کا ظاہر ہے، آئی دست دراجتر۔ وكانت أسرعنا لحوقا به وكانت تحب الصدقة۔ بی بی سودہ رضی اللہ عنہا حال ہمے بوت چہ امہات المؤمنین، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ دنیا ءَ سفر کنگا ورند گڑا اولی مردم چہ امہات المؤمنین کہ چہ دنیا ءَ شت۔ و رندا پدا ہم معلوم بوت کہ پہ صدقہ و خیرات ءَ حضرت سودہ رضی اللہ عنہا کسی وڑ نہ ات۔ حالانکہ امہات المؤمنین تہا حضرت زینب رضی اللہ عنہا، آئی حال اشت کہ مشہور ات بنام ام المساکین۔ بالآخر ہر یکے وتی شانی و پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمت و آئی بارگاہ وقت گوازینتگیں مردم بوتگ۔ اللہ کلام عمل و علم و اخلاق نمونہ بوتگ۔ تو اے ترتیبا کسی کہ آئی دست دراج انت، بزاں چہ وتی مالا اللہ راہ صدقہ و خیرات کن۔ و معنی ہم ہمشی کہ دست دراجی معنی پہ کچ و ماپ چہ ایدگرانی دست دراجتر بوگ نہیں۔ مطلبی اشیں کہ چہ اللہ داتگیں مال و اسباب و ہستی کہ اللہ عطا فرمائینتا، چہ ہمائی اللہ بندیانی گورا دستی دراج کنگ و ہمیشہ وتا اے چیز عادت دیا۔ اللہ وژنود کن ہمے امر۔ اللہ راضی بی۔ ما چونکہ عرض کرتا، اللہ وتی داتگی نہ لوٹی۔ آ کہ نہ داتگی، آرا نہ لوٹی۔ وتی داتگی نہ لوٹی۔ داتگی پہ ہمے خاطرے۔ ما وتی زمین سرا زمین، مال سرا مال، تجارت سرا تجارت۔ تنا اندازہ کہ خیر بلے، بعضی خبر مردم موشی بہتر۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔